رمضان المبارک کا آخری عشرہ شروع ہو چکا ہے اور عید کی آمد آمد ہے۔ عید کی تیاریوں کے لیے کپڑوں کی سلائی بھی زوروں پر ہے اور مہنگائی نے بھی تمام طبقات کو سخت متاثر کر دیا ہے۔ ٹیلر ماسٹرز اور لوگوں کا وش نیوز سے کہنا ہے۔ مالو ہرا کہ بندغ مسہ چار جوڑہ بیناکہ تو داسہ تینکہ اسہ اسہ جوڑہ ہتنگے اور بھاز آک ہندن اسل پچ مچ چلتنو ای کہ تینا۔ ضمیر ملامت کیک کہ سلائی نا ریٹ آتے بڑھائفن، ننا ہم مست ئنا ریٹ آتے چلیفنگ ٹی ان، انتئے کہ ننے احساس سے عوام نا، عوام بھاز غریب ءِ، بھاز مطلب بے روزگاری ہم زیادہ ءِ، بجلی نا ٹائمنگ آک خراب ءُ، مطلب یو پی ایس دا ءِ، غریب بندغ استعمال کننگ کپنہ، بجلی نا ٹائمنگ ہندن ءِ، ایکا روچئی مس، ایکا باملنگ نا ٹائم آ بریک، کئے ٹائم ہر کس کائک، افطاری کیک، تو دا مسئلہ ارے۔ بہرحال ہر سال نا تناسب اٹ کرے، اینخو نا سال مہنگائی مطلب بھاز مخلوق آ اثر شاغانے۔ مطلب نن تقریباً 300، 400 جوڑہ کشانہ the time اسکا تو۔ عید ئنا کاریم زور شور ٹی شروع ءُ۔ اور کہ ارے ننے بجلی نا بھاز دقت مننگ ٹی، ننے دے آن بجلی کہ ارے 4 گھنٹہ تننگ ٹی ءِ اور شام ئنا ہم کہ ارے 4 گھنٹہ ءُ۔ دا تیٹی کہ ارے نا ہچو کاریم اس مننگ if, لہذا ہرا وخت کہ مست مسرہ کاریمک او وڑ افس، کاروبار آ ہم خاصو اثر اس تمانے۔ بجلی نا سائیڈ مچہ دقت ارے، مالو کرے کافی بجلی نا بھاز اسرہ۔ داسہ کم ءُ، نن تو مختلف علاقہ نا پچ آک اریر، سنگت ساتھیک، مستونگ، کوئٹہ، نوشکے، قلات۔ مہنگائی ہنداخس مسنے، مالو نن تینکہ مسہ مسہ چار چار جوڑہ ہلکنہ، داسہ بسنن ہمو اسہ جوڑہ نا زی آ سلوکن۔ نن گورنمنٹ آن اپیل کینہ کہ اڑزانی اس تے، ہرخس کہ اڑزانی مریک، غریب غربہ کہ ارے، ہنداخس فائدہ ہرفک، انتئے تینکہ پچ اس ہلیک داسہ۔ مہنگائی کی وجہ سے لوگ عید کے کپڑے خریدنے و بنانے کے لیے پریشان ہیں۔ مہنگائی کی وجہ سے عام اور غریب لوگوں کی عید کی خوشیاں بھی پھیکی پڑنے لگی ہیں۔ مہنگائی کے ستائے ہوئے لوگوں نے حکومت سے مہنگائی کم کرنے کا مطالبہ کیا ہے۔ فیض درانی، وش نیوز، مستونگ۔